ጌታቸው ረዳ አባል ፈጻሚ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ አማኻሪ ርዕሰ ምህዳር ብሔራዊ ክልላዊ መንግስት ትግራይ ድናኹም ኮማንስ ለተረኸኩም የመስገን ቀዳሚ ተዕተይ አትዕዝዘሉ ኩነታት ከመይ ዝግለጽ ያው ተዕዝዘሉ ኩነታት ከም ዝፍለጥ አው ኺናትና ዘለና ያው ኺናትና ዘለና ዳርጋ 3 ዓመት ተብሉ كلهم عين تعرفات قبل الحزب تجرين أب إمنتاتون وكورتاتون مستجمرة بوانانت حزب تجرين من بركخ كم حزبي نمسكنات استجمرة من قصاص كله أنا بزغنا ورا تغيره حزب تجرين ناتي على الناس بلو دحرن معنون علامة انقفاز خوني لهم زامنوا كوادي سابقا كاسمرة استعاقوا حيلتات خالوت مقاورتهم قبل الحزب تقرأي قلعوا ورار جميرهم باش حادث وصروا زيقاتاتنا ناو حدا قاز ودقلوا بأسر تشحادث وصروا زيقاتاتنا وحدا قاز ودقلوا تقرأي دحر إسران دحر 3 عامت ناي كوينات ما أخل كتقول استقبلوا لغناتنا هنا سلازي أو خينات لنا أنا كبرنا نمثلنا نهلونا نان اسكعمل جرشة مسواتنا تخافلوا له صلاتنا لما نازه بزيت انت زي بركهم نازه بزي كم حزبي انت زي سنتهم نحو حدن خالوت ودواتن كم بوليتيكا ودوات انت زيت فيهم سلامنا ينركبن أوزكوا بزهم دليتنا ينعندرن زبل امنات سلازلهم نزي تقوارون وبار زكالهم كله مش كلهم مشاركتهم وينهم مسرح جمروا له أوز تمسرت لما عبيت عنوتن عبيت تفاتن إنها تمسجوز مصلح نتاتنا نركب مالتي حزب تقرأي أو مختلو منقص تقرأي أم مختلو صلاتنا نحزب تقرأين إن منقص تقرأين نمن بركخ مثل عرس وساننا هلونا أنا ملي من نتفع حزب كم حزبي عالتكم عالت المتفع زغورو من قصاص بزح كسارات ناوصحون يترفع زغصلوا نحنون أو زغدايزي نسزبنا خوينا زكالنا أول مقورلو ساعتنا نركب مالتي بحزيرو تخونتاتنا يخوينا تخونتاتنا يمخت تخونتاتي تخونتات سألاتنا كسام مجرشة تبتنا يدوم نزو تقرأي نمتفع زكاة أصلون إحنا هلونا أنا نمحلو نسزبنا خوينا كله زكالنا أول مقورلو ساعتنا نركب مالتي هقدفن تيكم مغلد حمتاو التوقينات تزازي ميوزل نجر علمو سو خميتريو كلا ينكركا سلمتاي كم على موصع على يكون سلمتاي وصي توقينات تطوون يولن كم دليتهم تقينو كم دليت إسياس كم دليت أبي توقينات 3 معل تخدا دليت نيرو كم تزبال نورا بردي 7 ساعات يوكم له 7 ساعات يوكم له ناتوهله بعشرة شحات وتادرات مساكن وتادرات ناتوهله نايزوم فلتا والكاملاتي حدور كم نوسع زخل خيناتي توليو سلازي لومي أو زهزوزا ساعات زيا وقي قبر له بزح وداتا كم تستعملين publicity consumption هالكي PR هالكي كبال أبي وكنا تطويلي وكل نجار ودينا هنا ولا لا وحاولت قال هقدر فسخانو جنرالات بالسجناون ودينا هنا قال زولو بزح نجار اسماعيل سو استودع نجارنا ما بس تجمع ربنا استودع نجار لا توعيله سريع هلا
زمروا هنات حزب تግራይ كم حزب المسنات حزب تግራይ كم حزب المسنات طرح يكونس كبرو ባህሉ مننت وارد سام مጨረሻ ናብ ጸልማት ናብ ድከት ከአቱ ዓሊሞ ማይም ተንቀሳቀሰ قبل 3 ዓመት ኢሳያስ بግልጽ ዛረው ዘርዋን ነው ሕዚ ተፈጥሮ ዘሎ ለውጢ ኣብ ኢትዮጵያ ተዋና ስራሕና ኮን ዝግቦ ወያነ ዝጀመሮ ናይ ፌደራሊዝም ገለ ዝባለ ተሓሳስባ ወያነ ዘሰጎም ናይ ኢኮኖሚ ይኹን ናይ ፖለቲካ ስራሕቲ مليون حسوا ولا لهم سو كم تنات قام بوليتيكا حسوا كبر له زبلي ስለዚህ አብዩን ናይ ሲያሳ አጀንዳ ሂዚ ተንቀሳቀስ ጸኒህ ማለት ተንቀሳቀስ ጸኒህ ስለዚህ እዚ ጉዳይ እዚ ፖለቲካ حسوا ዝልዎ ፖለቲካል ሎንድሪ ማለት ይጠቅላልና ክሊንስ ክክበር له ናይ ሌጋሲ ናይ ህወሓት ናይ ትግራይ ነው ኢትዮጵያ ዝብል አተሐሳስባ ሙሉ ሙሉ ሳብ ዝጽርግ ሰውን አይድቅሰን احنا هون كبرنا هلونا نمحلو زخلنا قال سكا مغبار عادي نوع ስለዚህ تخينات دو يولن دو يولن ناتهم دليت وسن ስለዚህ ይውሉ احنا نمثلنا هلونا ننزلنا توقنا ድማ بقليلو كرأس ስለዚህ ይخ مسوم زور كاب زحل ساعات بزح حوالات وبي كايدلو سبب كسرانا وصحب بس على حسب ناي سبب هيوت بس دنتاز بحالنا قال يقولون كاب بنات كاب دانشا جميرها كساب جوجودو علامات أو سبب ورقتبات every day بشحات قصر وتهدر يرقف فيه ناي هكذا فيه ناي بلسقنا مالتي هذا لا قبل سقنا وزحتي وحيلو وديو تقرأي دارجا مولو بهالدرجة بناي هقدر سرايت تحت زخون يكون مقصاص ما يقدر سرايت زخون له هنا ذاته ስለዚህ ولا أبي علامة تساقي مثلا يمتاو أبي دليت نيرو علامة تساقي ولا تبلا إساسا تخطط دو زبلو نقدر كليه نسكع مترشة سكع زكالو تقرأي نا قد أتي أسكع زريو ندحرت ملوثي مثلا أي ملوثون بتكبرون هم لنا نحن مثلنا كي رجعتنا مثل عرس وسنة هلونا كبرنا كي رجعتنا دونون المقناس لذيلا نكمل سولكو كينات دوي ولن كيناتون دوي ولن مالتي ولا آتيهم ولا تقصد يوم مالتي كنا كم تسفلت زوج سنة زيهم توانا تخرجهم كبر هزو تقرأي بهال هزو تقرأي لمعات هزو تقرأي تقريت هزو تقرأي حفت هزو تقرأي بمولو كبرس بمولو أتفرد كم حزبك ندهال كم حزبك كسمتنا كتفونا تقرأي أرياتهم تبهال لوطتات نايلمعات محوراوي قطباوي بوليتيكاو لوطتات مولو بمولو أبي حريتكم لاسو كم فرنج زبلو ناب ستون ايج ناب ناي زمن امني كمول سنة ايوم زقاسا وصلو لحد نايلمعات تكالات يفرسو فتحهم يوصلوا بلسقنا أتليست نا إثيوبيا ما راح يزول نا بلسقنا جنرالات نا يقدف سوات فابريكاتات نقلهم نا يولك أسب نا يولك أسوات بر معصو بنسلهم نا يقبر زرادي قاسلهم عاصلهم قوام تخلتات قورصهم من أسي قتلهم سو كبسا وسنا رأيو كبر هزو إثيوبيا يكون كبر هاجر إثيوبيا ناو الدردر زقره له أوزو هنا تازي وانا تقولتهم تقرأي من بركاخي تقرأي ملكاي ناو دهريت من ملازم تقرأي ناو سلمات مدائم الذي إذا من كسقاسي ከተማታት በመደብዳብ ምንም ሌጂትሜት ናይ ወታደር ታርጌት ዝኾና ዘይኸና ናይ ሲቪል ተካላት በመዕናው ዝግለጽ ነይሩ ስለዚህ መቀለው እንተሆነ መቀለ ናይ ምጥፋእ ድሌት ከም ስትራቴጂስት ተወተናዮ ሽዑ ህሉና ነው على وحسنت كله مغوار يكون ابي امول ኢትዮጵያ ዘሎ حيلي ፖሊስ የለ حلو ما انت استمروا ብዙሕ حسابات قالوا ناي حرر ميل اسبان دبر زيت اير حيل حلوه سرحتنيات سنور كاي ترففت خنات تيو ملو وردياتات كاي ترففوا خنات تيو ملو
فتوقلوا استمروا بوجن هدف زي أتوا كيف نسرعت اللي نوزي ميكانيزدو غرينو كوماندو كله ريبابليكان جارز بعد زي تساعد في اللي نوزي ودايزي so إحنا هذا قبرنيرنا تحيلي نايسال حيلي بزك على متن هندخمو مالت قصري مسناتهم هنا متاترين هذا تزغورنا يمدلون زغمت بزقتو من قدي حيل الداخلنا ما شرشنا نصر متقعتي هذول هنا تفتل لنا ناس والمقله اسكع مقله بوزحتي من الوقت وزح سوف فلتي او دو كاوز كبرزنا تنكر ما يمكن خالص راح بوغن زمص حيلي درجه خلاي سالفه معلدي نمغل هو صحوله ناتهم حيال موقعت بتيمو احنا من سكن نسحب نيرنا مقاله تتوقع مغوار مقالنا يخونات ماخل مغوار شعو اساسن ابيين تግራይና بدحريت نمملاس نورم علامه ባዶ ቼክ ዳርጋ ማህቢው ኮ ስለዚህ ሽዑ ዶክተር ሮለሴን ምስ ዓበይት ዓዲ ዝርሮ ካይዱ ወከልቲ ናይ ንግድ ማሕበረሰብ ዛ ከተማ እዚኣ ከናይ ምጥፋእ ድሌት ኣለዎ ግን ክነድሕኖ ንኽእል ናይ ትግራይ ህልውና ናይ ትግራይ ክብሪ ናይ ግድን መቐለ ናይ ኩናት ማእኸል ብምግባር ክረጋገፅ ኣለዎ ዝብል እምነት ይብልና ስለዚ ሰላምኩም ክትሕልዩ ኣብ ቀረባ ኮይና ድማ ተፀላኢ ንምድኻም ዝኽእል ኣብ መወዳእታ ድማ ንምልሳእ ዝኽእል ስራሕቲ መሰሪሕና ዝብል ምክክር ካይዱ ኣብኡ ተመስሪትና ኢና እቲ ስትራቴጂክ መስሓብ ጌርና ሰው መንግስቲ ከም መንግስቲ ዝወሰኑ ውሳኔ ናይ ትግራይ መንግስቲ ሕዝቡን ኢንታክት እዩ ስራሑ ስራሕ ክቕፅል እዩ ሓይልታት ምክልኻል ትግራይ እንተኾነ ከምቲ ዝተባሃለ ኣብ ናይ ህግደፍ ናይ ኢሳያስ ወራሪ ሓይሊ ይኹን ተላኣኽቱ ናይ ብልፅግና ተላኣኽቱ ዝገብርዎ ድሕሪኡ ንዝተገበረ ምንቅስቃስ ምፍሻል ብፅኑዕ እናተቃለሱ መፅኡ ኩነታት ኣሎ ሶ መቐለ እዚ ይጥፍዋን ማለት ይኹን ባይዞ ናይ ሰራዊትና መቐለ ዝገብሮ ውግእ ተወሳኺ ምክንያት ክፈጥረሎም የብሉን ብዝብል ተዘይኮይኑ ሕዚ ዓለም ለኸ ማሕበረሰብ እውን እንተኾነ ብቑልዕ ልምዓት ናይ ምፍራስ ድሌቶም ብቑልዕ ዝረጋገፅሉ ነገር ፍጠር እዩ ዓለም ለኸ ሕብረተሰብ ኣይኮነን ኣነ ድፌን ገብረና ልዕሊ ኩሉ ህዝቢ ትግራይ ልዕሊ ኩሉ መንግስቲ ትግራይ ልዕሊ ኩሉ ሰራዊት ትግራይ ልዕሊ ኩሉ ህዝቢ ትግራይ መንእሰይ ትግራይ ግን ድማ እዞም ፀላእቲ እዚኦም ትግራይ ብማሕበራዊ ብኢኮኖሚያዊ ብፖለቲካዊ መዳያት እዞም ፀጥቶም ለውጥታት ሙሉእ ብምሉእ ከጥፉ ንዝገብርዎ ምንቅስቃስ መቐለ ናይ ኩናት ማእኸል ብምግባር መሊኣ ክትጠፍእ ትኽእለሉ ዕድል ኣቮይድ ክንገብር ኣለና ኢልና ብወታደራዊ መዳይ እውን ኣብ መቐለ ከተማ ዝግበር ውግእ ዝበሃል ትርጉም ኣለዎ ተባሂሉ ስለ ዘይእመን ዝተወሰነ ውሳነ ከም ዝተባሃለ ምስ ናይ ወከልቲ ህዝቢ ሕዚ ቀዲምካ ብዙሕ ሰብ ናይ መጨረሻ ናይ ትግራይ ቲቪ ፈንወ መግለፂ ኣውፂና ኢና ሽዑ ሓይልታትና የንሰሓቡ ስለነበሩ ከተማ ብዙሕ ግርግር ነይሩ ሽዑ ንሕና ክንወፅእ ባጫባታ ተሒዙ ዝብል ባዕሎም ብልፅግና ዘላዕሉ ዘረባ እዩ ሶ ትግራይ ቲቪ ዓፂና ናብ ካሊእ ሎኬሽን ክንወስድ ስለ ዝነበርና እታ መግለፂ ምናልባት 3-4 ጊዜ ሓሊፋ ብዙሕ ሰብ ሰምዓውን ይመስለና እቲ ውሳነና ናይ ትግራይ መንግስቲ ውሳነ ብሚድያውን ገሊፅና ኢና ነርና ቀዲሙ ተዝግለፅ ኣብቲ ናይ ሰራዊት ምንቅስቃስና እውን ናይ ባዕሉ ፅዕንቶ ክፈጥር ስለ ዝኽእል ህዝብና እውን ናብ ዝኾነ መረጋዕ ክፈጥር ስለ ዝኽእል ዝተገበረ ብዝኾነ ናይ ብልፅግና ኢሳያስን ብልፅግና ክሕፅርዎ ዝደልዩ ኩናት ክሓፅረ ይኽእል ምክንያቱም ህዝቢ ትግራይ ሙሉእ ብምሉእ ክብሩ ከይመለሰ ሙሉእ ብምሉእ ህልውና ከይረጋገፀ ደው ዝብል ኩናት ስለ ዘየለ ማለት እዩ ወገን ዘመዝገቡን ዘለዉ ዓወታት ፀላ ዘጋጥመው ዘሎ ኪሳራ እንታይ ይመስል ንቐፃሊ ኸ ቃልስና ዘለዎ ትርጉም ከመይ ትሪኦ ወገን ከም ዝበልክዎ ጅግንነት ዝገርም እዩ ኣብ ኩሉ ቦታታት ፀላኢ ሂማን ዌብ ታክቲክስ ባለ ነው ማለት በሽሓት ዝቁፀር ሰብ ተእትሞ ሰብ እናሞተ ድሕሪኡ ካልኦት ብረት እውን እናገደልካ ኢኻ ተእትዎም ብገገሉ ከባቢታት
ምትኳስ ዘድክመሉ ኩነታት እዮም ዝገልጹ መናእሰይ ትግራይ ሚሊሻ ትግራይ ፍሉይ ሓይሊ ብዙሕ ጀጋንታት ብዙሕ መስተክር ሰልሕሉ ብጣዕሚ ዝገርሙ ዝበሃሉ ውፅኢታት ዝሰርሑሉ እዩ ኢሳያስ ይኹን ኣብይ ብኣማይቲ ዝቁፀሩ ታንክታት ኣምፅኦም ብጣዕሚ ቁፅሩ ዘይነዓቕ ታንክታት ዝተሓምሸሸሉ ብ10 ሽሓት ዝቁፀሩ ወታደራት ዝተቆተሉሉ ከምቲ ንሰምዖ ብዙሕ ናይ ኤርትራ ሆስፒታላት ብናይ ክልቲኦም ወገናት ውጉኣት ምዉታት ዓብ ለቕለቕ ዝበሉ ኩነታት የተፈጥሩ እዚ ጅግንነት እዚ ናይ ሰራዊትና ናይ ህዝብና ጅግንነት መግለፂ ተባሂሉ ውሰድ ይኽእል ከም ዝበልካ ናይ ትማሊ ሙሩኻት ካብ ደብረ ዘይት ዝመፁ ዋርድያታት 25 ፍልጦር ብዝብል ለፍቲ ገረብ ሰገን ከባቢ ዝተገረቦ ግን ዝተሳተፈ ሓይሊ ኣብ ውሽጡ ግን ናይ 13ኛ ናይ 32ኛ ናይ 21ኛ እቶም ኩሎም ዝተዳኸሙ ኩሎም ዘዳኸሙ ናዮም ሓይልታት ግን ደው ክብለ ይኽእልን ናይ ሓደ ሰብ ክብሪ ናይ ክልተ ሰባት ክብሪ ናይ ክልተ ሰባት ዕላማ ናይ ምፍፃም ድሌት ስለ ዝኾነ ብዛዕባ ህዝቢ ኢትዮጵያ ብዛዕባ መንእሰይ ኢትዮጵያ ብዛዕባ ካልእ ነገር ሕሰብ ስለ ዘይኮነ ብግዚኡ ሂማን ዌቭ ናይ ማዕበላዊ ናይ ህዝቢ ናይ ሰብ ማዕበል ተጠቒምካ ውፅኢት ንምዝጋብ ዝግበር ምንቅስቃስ እዩ ነዚ ፍሉይ ተኸላኺሉ ብርክት ዝበለ ፀላኢ ዝሕምሽሽ ጥራሕ ዘይኮነስ ናውቲ ፀላኢ ዝመንዝዕ ዘይኮነስ እዞም ፀላእቲ እዚኦም ህዝቢ ትግራይ ንምውራድ ዝገበርዎ ምንቅስቃስ ኣብ መወዳእታ ክፈሽልን ናብራ ልምዓት ክብሪ ህዝቢ ትግራይ ናብ መረበቱ ክምለስ ንምግባር ዘኽእልን ስራሕቲ እናተሰርሖም መፅኦም ቅድሚኡ ከም ዝዝከር ኣብይ ኩሉ ክፍለ ሰራዊት ኢትዮጵያ ዘሎ ምፅኡ ወይ ትግራይ ኩሉ ባዕሉ እውን ዛረብ ሰሚዑ ኩሉ ቅድሚኡ ኣብ ሰሜን እዝ ዝነበረ ሓይሊ ኣንፃርና ንምጥቃም ዝነበረ ምንቅስቃስ ንምምካን ዝተገበረ ምንቅስቃስ ናይዞም ደቂ 20 ገለን ዓመት ጀጋኑ ናይዚአን ደቂ 20 ዓመት ጀጋኑ ስራሕ ውፅኢት እዩ መስተንክር ይሰርሕ ኣሎ ሓይልና ዋላ ቁፅሩ ውሱን ይኹን ብዙሕ ተኣምር ይሰርሕ ኣሎ ፀላእ ድማ ብንዋት ይኹን ብሞራል ብሰብ ሓይሊ ሰብ ዘይብል ክሳራ ይበፅሕ ኣሎ ከምቲ ዝበልካ ማእዚ ደው ክብል ትማሊ ኣብይ ኩናት ተወዲኡ ይብል ነይሩ ሰብ ይሞተናን ይብል ነይሩ ግን ድማ ክተት ክንኣቶ ኣለና ሰብ ወታደር ምዃን ኣብይና ገለ ይብል ነይሩ ንምንታይ ልወት ወታደር ብግልፂ ክርአ ዝግብኦ ነገር እዩ እዚ እንትበሃል ብወገና እውን ክሳራ ይበፅሕኒ ማለት ይኾነ ልዕሊ ወርሒ ገይርና ኣለና ሕዚ እዞም ሓይልታት እዚኦም ምስ ብፍላይ ወራር ቁልዕ ወራር መንግስቲ ኤርትራ እዩ ተኻይዱ ኣብዚ ሰዓት ከባቢ መቐለ ዝግበሩ ግጥማት ኣዘዝቲ ሰራዊት ኤርትራ እዮም መጀመርያ ናይ ብልፅግና ሓይሊ ክኣቱ ደቂ ኮሎኔል እዮም ዝብልዎም ደቂ ኮሎኔል ይፈትኑ እዮም ዝብልዎም ደቂ ኮሎኔል እስኪ ይፈትኑ በልዎም ኣይኻሉን እዮም ዝብልዎም ኣይኻሉን ናይ ባዕልካ ኣቱ ገለ እዮም ዝብሉ ስለዚ ደቂ ኮሎኔል ብዙሕ ኪሳራ ይኸስሩ ኣለዉ ደቂ ኢሳያስ እውን ብዙሕ ኪሳራ ይኸስሩ ኣለዉ እቲ ዕላማ ግን ትግራይ ህልውናኣ ከብቅዕ ህዝቢ ትግራይ ክዋረድ እዞም ፀላእቲ ዝበሃሉ ፋኖ ትምክሕቲ ናይ ትምክሕቲ ሓይሊ ኣምሓራ ይውክል ገለ ይውክል ቦታ ናትና እዩ እገለ ናትና እዩ ምምሕዳር ንምትካል ይፈትኑ ኣለዉ ኣላማጣ በአማራ ክልል ወይ መኾኒ በአማራ ክልል ወልቃይት በአማራ ክልል ገለና ተባለ መሬትና እዩ ምቅርማት ዘረፍቲ ተወዲቦ መፅኦም ዝረአይዎ ኣኻል ይኹን ዘራእቲ ናይ ምዝራፍ ስራሕቲ ይሰርሑ ኣለዉ 504ኛ ክፍለ ሰራዊት ዝበሃለሉ ናይ ኤርትራ ዋና ስርሑ
بأربعة يكون حدش مكاين حيزو معصوم من قال بكملوا سرعة من أسير قتلوا سرعة زي ناي مسرح استوى لي من قصاص قبروا لي سلازي أول علز وتقرأي استجمر ورار ناي هقدف ورار and هقدف بزقورو ኢትዮጵያ ናይ ምውራድ ትግራይ ናይ ምውራድ ለሁሉ ትግራይ ናይ ምውራድ ስራሕ ተሳተፍ ስኾኑ ናይ ብልጽግና ጀነራላት ሙሉ በሙሉ እስከ አሳሩ ታይስሙ ተቀጻሊ ፖን ማለት ነው ናይ ምክህል ዓቅምና አምንታይ ብርክርከብ ደገፍ ደጀን ህዝብከ ታይምስ ያው እቲ ናይ ምክህል ዓቅምና አልቲሜትሊ ናይ ደጀንና ናይ ተሳትፎ ዓቅሚ ዝውስኖ ሓደ ብዙሕ كجاجي زي جبنا نجد مدلاو كنجبر غيرنا أنا أزبال زرا نايو على الليميت اللوي هون يكون وان كنات كلها تخوينو تدالو لهم هذا كله تجري ناو تقدر نتغيرها كله من قصاص دو بالحق تدالو مدلاو كله خليه زي تقلال أنا إثيوبيا سراويت ناو تقرأي كمسوز خلوا العدل عصوب خوني خدم هو المدلو حتى يعتلوا إلي أمن نقل مولو إرتران مولو كان فانو جلز بعد تقلال أنا شفاته حيلي كآخر يوز مصول ساعات تزدالو هاي حيلي وصلوا الناس كلوا سو هزبي نا هزبو خويناتنا هنقبر إلا أنا تنقطعنا هزبو خويناتا مولا ولا صبو سسرحيون حزي أو قل كوابتات شعبي جورو من قصاص نمن مكات هزو بدم بيساتف له معناتهم توداي حتى كل خلت راي راح تغرف قداي سلازي هون معناتي سنكم هو بالدر حق الفتح يخل هزو قداي زي لأنه كله رمز قلنا له إبر مندر حزون حيل خنا سلف لنا الصم تقراي كبرى هو رد تقراي خم تقراي هزو كم هزو خصنته زبورو من قصاص حزون كنس مدسينا خسلف له ميليشانا حزون بعسر تشعات خطط خلله أفتن نقولنا يمكن خال من قصاصات بزح الساعات بشحات الود خالوت مساكين شحات كانوا فودرنت مدفع كلبنت زدرس حلتات له سرعتون يروي كلا هلسو يتكأسو صونا لهنا حيلنا رم بختنا خلله حزون تستجمر حزب تجمرو موبيلايز نايم بار نايم مسلاف من قصاص تنا قصر له زم حالتات زيهم شورت اوف مولو خلونانا مكواس انا بدي احكي له سلا زي يقولوا احنا هون كنقاوصم يزغبنا كنقاوصم تخنا دما حالتات مكلخال تግራይ زغورو ناي مكلخال من قصاص هون دحرك كورو زغلو ناي دروقات من قصاص مولو تساتفتي كنكون زغلنا من قدي حزبنا موبيلايز كبر خللو مناسي خط خللو ميليشانا مسعود يكون بيعتزلوا بتمال درجة تساتف خللو زي وعلى حذرك بهذا زي قبوا بداي زغيرنا وحسير غزي ورار هقدفن حشاخر ما يدسوا حشاخر ناو دحريت ناو مربطه المرزو زخلنا سرح كنسرح كنروارو لنا حزبون حزبي كفلتو زغبا بناي حزب مولو تساتفو بناي منسي بزي ناي منسي مولو تساتفو بزي ناي منسي موبيلايزيشن مختات ناي زوم صلاتي حزب تግራይ ناي مطفاء عليت كم عليت ناي مصمات اجندا كنفشلو كم زي خدي تردينا بزمدايزي تستجمر من قصاص تناحر قصر له زي الملخت يكحل فدلي አቶ ጌታቸው ረዳ አባል ፈጻሚ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን አማኻሪ ርዕሰ ምሕዳር ክልል ትግራይን ዛውን መብሪ በጣም ይስከ